والله فيديو ندباينا ما جاي بارا غد سمية قلبتي قدتر ترغتني قلبتي قدتر سمية صح والله سوكم قلي دغرو والله ونيتان امير كيس جرو بايتو كنا مدغاما بايتو كنا مدبرا والله لك جالل لكنا مغوتي نانتي تكا جالل لكنا مغوتي دي غيا تكا يادين بك والله يعني غيا تكا جالل لكنا مغوتي دي يادين بك سو علم ديرا تكا اوني سي جالنا لك كبادي دا والله يدو تكنا دغامه نجچو امير كنا هدله سميان كدته قالوا في دي سمية يقولي أنا فرا أري جتشودا فيديو إساني إسني أجرزيسا فيديو إساني ولمان داوانا نفانا ترى منا كان سبسكرايب لايك قطشو هندقتنا نججبه ساسين جدا سو تنادر وانت فيديو أصحاب اللي ركنوا لكن ما قدسوا وانا في مجنة بيرو واني هنك أمني في أما قرو هلا ميجي فديرا يرو توكو نينكا عصابه موريك كوتا نيد نرجلا تاكينش اتفرينيا اني يفرو فر الفران لا بيت عندي كلا نرجلا يايو نبر تاسايش يت ነው እንት እዛ ነስጋ ለቤቲ ቀለበት ነው ነረገላ ላሳይሽ ቤት ይደን ዚላስ ቤት ታሳይኛል እዚሁ ላሳይሽ እሺ ቀለበት ላሳይሽ አሳይሽ መጀመሪያ እዚህ ከሚያስበል እሺ መረከከላትና አይ ቢዝነስ ኮሚታሰብ እና ታደለ እንዳትሰጥ አውጣታ ሰረለ ወሽላ ይችላል ተሰጥቷልሽ እሺ እንዳትፈሽ አሽ ችግር የለም ምን ሊያመጣ ይሆን አላል والله مرات ደግሞ ሶማራቴ ትብያለች ወንዳ እንደ አሚር አሚር ተረጋጋ አሚር ተረጋጋ አሚር እኔ እኮ ነኝ ሱመያ እኮ ነኝ አሚር ሁለተኛ ተመጫለሽ አልመጣም ሰብርሻል ሰማሽ እኮ ሰማሽኛ አልመጣብህም ሁለተኛ እኮ ተረጋጋ ቆይ እኮ ዞር በይ ተረጋጋ እጂ ዛሬ ሰበብ ነው የምትወጪው እኮ ተረጋጋ አሚር ይኸውልህ ዞር በይ አሚር አሳስብሃል አሚር ዞር በይ mana video mulu isa mana isa daga lala jechuudha isin jaladda nagaa na tura bye bye